بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد تربت شہر ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ دربندیں ہڑتالے۔ ہڑتال ءِ جار ءَ بیگواہیں بلوچانی بازیابی نہ کنگ، ماورائے آمید گس کوش ءُ پی ٹی ایم ءِ سروک منظور پشتین ءِ دزگیری ءِ ہلاپ ءَ جنگ بوتگ۔ شہر ءِ بازیں دمگاں دگانی سرا ٹائر ماندارگ ءُ دگ بند کنگ بیتگاں۔ دومی نیمگا مروچی 13 روچ ءَ تربت ءَ نندانک ہم برجاہ انت۔ سینیٹ ءِ پیسریگیں چیئرمین ءُ پیپلز پارٹی ءِ رہشون رضا ربانی ءِ گوشگ انت کہ 18می ترمیم ہلاس کنگ ءِ مول ءُ مراد صوبائی سرکاراں ناکارہ جوڑ کنگ انت۔ اے مول ءُ مراد نوکیں انتظامی صوبہ جوڑ کنگ ءِ کوہنیں واہش ءِ پورا کنگ انت۔ لہتے سیاسی گل 18می ترمیم ءَ رول بیک کنگ لوٹاں۔ مسلم لیگ نون ءِ رہشون احسن اقبال ءِ گوشگ انت کہ بلاول بھٹو پی ڈی ایم ءِ سرکار ءِ بہر بوتگ۔ آ داں گڈی وہد ءَ پی ڈی ایم ءِ سرکار ءِ فیصلہانی بہر جوڑ بوتگ۔ آ درستیں چیزاں برابر ہوار بوتگ۔ ایراد گرگ بلاول جمہوری حق انت، گچین کاری ءِ واستہ ہمک گل وتی کیس ءَ پیش کنت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں نون لیگ ءِ سروک ءَ گند ءُ نند کتگ۔ ماڈل ٹاؤن لاہور ءَ دوئیں سروکانی گند ءُ نند ءَ شہباز شریف، مریم نواز ءُ نون لیگ ءِ اے دگہ سیاسی رہشون ہوار بوتگاں۔ گند ءُ نند ءَ لس گچین کاریانی تیاری ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ انت کہ پی ڈی ایم ءِ سروک 16 ماہ ءِ سرکار ءَ سودی نظام ءِ ہلاس کنگ ءَ بے سوب بوتگ۔ پی پی ءَ آئی پی پیز ءَ گوں ظالمیں کولبند کتگ۔ افغان ءِ دری کارانی وزیر ءَ کندتگ ءُ گوشتگ کہ مئے کرنسی پاکستان ءَ چہ گہتر انت۔ مسلم لیگ نون ءِ رہشون رانا ثناء اللہ ءِ گوشگ انت کہ نون لیگ گچین کاریانی واستہ سرجم ءَ تیار انت۔ بازیں حلقہاں مئے 13 13 امیدواراں۔ دانیال عزیز صوبائی حلقہ ءِ ٹکٹ ءِ سرا دلگران انت۔ دانیال عزیز 16 ماہ ءَ چے کنگ ءَ بوتگ؟ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ نااہلیت ءِ بابت ءَ کیس ءِ فیصلہ محفوظ کتگ۔ پیسریگیں چیئرمین ءِ عہدہ ءَ چہ دیر کنگ ءِ کیس چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ گوش داشتگ۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ وکیل شعیب شاہین الیکشن کمیشن ءَ پیش بوتگ۔ شعیب شاہین ءَ گوشتگ کہ ما انٹرا پارٹی گچین کاری ءِ ریکارڈ الیکشن کمیشن ءَ جم کنائینتگ، نوں باید اے کیس ہلاس کنگ بہ بیت۔ جیکب آباد ءِ مزن دگ ءِ سرا موٹر سائیکل ءِ کپگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ دو زالبول ٹپی۔ ویل تھانہ حدود بیگاری ءِ نزیک ءَ پیش اتکگ۔ لاش ءُ ٹپی سول ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ انت کہ گوادر ءُ بلوچستان ءِ دیمروی ءِ نیمگا روگ ءَ انت۔ سی پیک ءِ وسیلہ ءَ گوادر بلوچستان ءِ دیمروی ءِ سفر ءَ دیما در اتکگ انت۔ چین ءِ ماڈرنائزیشن ءِ سفر انسانی راجدپتر ءَ ارزشت داریت۔ صدر شی جن پنگ ءِ ملک ءِ واستہ خدمات ستا کرزاں۔ وہدے چین دیمروی کا درست دیمروی کناں۔ گوادر ءَ گوستگیں بازیں وہدا آپ ءِ جیڑہ سنگین بوتگ، نوں اے گیش ءُ گیوار بوتگ۔ خضدار ءَ لیویز لائن انچارج نال ءَ تنگ اتکگی، گریشہ کودا کوڑاسگ ءِ جہمنداں خضدار پریس کلب ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ چیزے شر پسند مئے لوگ ءَ پروشگ ءُ دور دیگ ءَ انت۔ شہر ءِ تہا لیویز لائن ءِ آفیسر نال ءِ نزیکی سیادانی دست ہوار انت۔ دادو ءَ سارتی ءِ زور ءَ گیش بوگ ءَ گوں گیس ءِ لوڈ شیڈنگ گیش بوتگ۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءُ نودربر وانگ ءُ زانگ ءَ ہم اثرمند انت۔ چکاں بید ناشتہ ءَ اسکول ءَ رواں۔ مہلوک ءِ گوشگ انت گیس ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مارا تکانسر کتگ۔ شہداد کوٹ شہر ءِ بازیں دمگاں عطائی ڈاکٹر ءَ کلینک پچ کتگ ءُ نشتگاں۔ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ انت۔ اے درگت ءَ ڈی ایچ او کمبر شہداد کوٹ ءَ اے معاملہ ءَ ناسرپد انت۔ اوستا محمد ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ نیمگ ءَ چیف آفیسر تربت ءَ گوں ناروا سلوک ءِ ہلاپ ءَ میونسپل کارپوریشن اوستا محمد ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ درزنانی کچ ءَ ملازم ہوار اَنت۔ آہاں لوٹ کتگ کہ چیف سیکرٹری بلوچستان نوٹس بزوری ءُ ڈپٹی کمشنر کیچ ءِ ہلاپ ءَ کاروائی بہ کنت۔